عليكم انتم مشاهدينا، واذا كنتوا في العطله نقول لكم يعني مستراحين، خرجتوا ما بقيتوش في البيت، نقول لكم صحتكم واغتنموا هذه الايام الجميله من عطله الربيع. خرجوا ولادكم تفسحوا، زوروا العائله نتاعكم، لانه من بعد الجديه راح تولي بعد ايام قلائل فقط. اذا وش رايكم تعرفوا على ضيوف العشيه بعد الفاصل؟ تفضلوا. إذا اليوم حديثنا راح يكون على الحرفيين، على حقوقهم، على واجباتهم، حاجات يعرفوها وحاجات أخرى كثيرة ربما ما يعرفوهاش. اليوم حبينا نوضحوها لهم من خلال البرنامج محلى العشية، ومن 3 ل 4 ونص، يعني عطينا لهم ساعة ونص كاع لهم باش نوضحوا لهم عدة أمور. والمدير العام نتاع اللي يخص هذا الشيء الصندوق الوطني للضمان الاجتماعي لغير الأجراء راهو حاضر معنا شخصيا باش يوضح لهم هذه الأمور. ولكن الواجب والإتيكيت تقول أنه نبداو على اليمين، وعلى يميني نستقبل السيدة ليلاس قاضي تامين. هلا وسهلا بك. مرحبا بك، الله يسلمك. هلا وسهلا بك ومرحبا بك ومنورتينا في البرنامج. الله يسلمك، شكرا على الضيافة. يعطيك الصحة وشكرا على تزيين الاستوديو. تستاهلوا كل خير ان شاء الله. شكرا، يعطيك الصحة، ربي يخليك. عايشك. ونرحب كذلك بالدكتور عاشق يوسف الشوقي اللي راح حاضر معنا. اهلا وسهلا بك. اهلا وسهلا. يسلمك. اذا ممثل عن الصندوق الوطني للضمان الاجتماعي لغير الاجراء، اليوم راح تمثل كل هذه الامور نتاع هذه العشيه، وراح توضح لهم حقوقهم وواجباتهم هذه الامور. ان شاء الله هذا يعرفوا الحقوق الواجبات وكل ما يغطيهم وكل ما يفيدهم ان شاء الله. يعرفوهم زعما ولا شويه؟ ما نظنش ماشي بزاف، ولكن تدريجيا بداو يعرفوهم ان شاء الله. اذا هي تحف جميله جدا صنعتها انامل حرفيه جزائريه مبدعه، ويعني هي اطار سامي، كانت ان كادر سوبيريور في مؤسستين يعني كبيرتين وشنو بريفي ما نسميوهمش هكذا سيده ليلاس، يعني نقدروا نقولوها الوطنيه. هي الجيري تيليكوم. دو فورماسيون جو انجينيور en télécommunication. الله يبارك. الله يبارك فيك. C'est-à-dire que j'étais pendant 17 ans entre Algérie Télécom et Mobilis. J'ai fait le lancement de Mobilis à l'ouest d'Oran, au niveau d'Oran, voilà. Par la suite, j'ai rejoint un opérateur privé que je n'ai pas le droit de citer son nom. Donc j'ai terminé comme manager au niveau de cet opérateur. Et depuis janvier, j'ai pris ma retraite proportionnelle. Voilà. تقلقتي؟ حبيتي تريحي؟ حبيت نقرب من la passion تاعي. Je voulais m'investir à ma passion. شتي انه الوقت اللي عطيتوه لها ما كانش كافي؟ مش كافي. قررت c'est bon et là je commence à vivre. يتسمى يعني انه الحياه كلها في هذه الامور. Ah oui, pour moi c'est ma bougie, je lui parle, تنهضر معاها تهضر معايا. Et puis la bougie, comme on dit, elle est là présente dans n'importe quelle circonstance. C'est-à-dire في الفرح، في الحزن، كي ما تكونش مليحه، كي تكون مليحه، كي c'est-à-dire في كل، في ختانه، في عرس، في خطبه، في كل شيء. هذا الشيء صحيح ان هذا الشموع في عشاء، c'est-à-dire dans un restaurant gastronomique on voit des bougies. C'est-à-dire في المواسم الدينيه كاين des bougies. في المولود la bougie est présente avec nous dans la vie quotidienne. عده ايحاءات وعده معاني الشموع. حتى احنا ولا حبينا نعملوا جو رومانسي اصلا في البيت، عشاء رومانسي نشعلوا شمعه في البيت هكذا. Oui, tout à fait. Il y a différentes c'est-à-dire différentes catégories de bougies. Voilà. Les bougies, toutes les bougies sont parfumées et puis elles sont naturelles, hein, à base de cire d'abeille. Voilà. Elle est parfumée à la lavande. Là, bon, ça c'est du vitrail, c'est du perlage que je fais aussi. C'est un truc que j'ai appris en Angleterre avec des Pakistanais. Voilà, excusez-moi si je parle un peu pour... Voilà. Donc là, ce sont des jonquilles, tu fais des petits pots. Ce sont des jonquilles, ce qu'on appelle. Là, c'est c'est le trio, tout ça c'est naturel. C'est un photophore. Et là, c'est des pots que le vitrail aussi, que je fais aussi. Ce sont des flottantes. Par exemple, les flottantes, voilà, ça c'est un pilier tricolore océan. رانا نشوفوا فيهم الان جمله ومن بعد راح نفصلوا فيهم ونحكيوا عليهم هكذا. اوكي، شكرا. اذا دكتور عاشق يوسف شوقي، واذا انا قلت لك الحرفي، شكون هو الحرفي؟
حرفي مدام حرفيه. كاين كل الاخوات اللي في البيت حابين يشوفوا فينا ممكن اللي تعمل في البيت، اللي دير الحلويات، اللي تخيط، اللي حرفيات ايضا. كاين اللي يعملوا عمل كيما الماسون ولا الالكتريسيان ولا لا بلومبري كاع حرفه. بلومبري حرفه. كل ما هو انسان يخدم برزقو كيما نقولوا بالدارجه، اللي ما عندوش مش اجير، ما عندوش صالير يعني وين شهر كما يقولوا بالدارجه ايضا، واللي يعمل في رزقه هذاك عنده حق باش يجي الضمان الاجتماعي لغير الاجراء تكون عنده تغطيه. من بعد نشوفوا الكيفيه، ويجي لما يكون حرفي لازم يروح يجيب بطاقه حرفي. ونذكر باللي يعني الوزاره تاع يعني تاع التوريزم والارتيزانا، وخاصه يعني شفنا مع مدام طباغو يعني المينيستر ساعدتهم كثير، عاونتهم كثير، واللي فهمتهم اللي لازم يديروا البطاقه. لما يديروا البطاقه تكون عندهم ايضا التعهيد بالنسبه